سلام السلام عليكم، وش راكم؟ عليكم السلام نسيمة، الحمد لله. وانتي وش راكي؟ مرحبا بكم، عسلامة. نسمد عليكم السلام، جزية عليكم السلام، مرحبا بكم. وش راكم؟ كريمة ملوك عسلامة، غوزاليا مرحبا، كريمة مهدي، ناديا عسلامة، نفيسة عليكم السلام. وش راكم؟ ان شاء الله توزالي بيان. سامحوني يا حطيت لو تي. عسلامة عسلامة، مرحبا بكم. بونجور سمير، فاني، شاهينز بونجور، مريم بونجور، فايزة فايزة بزريت عسلامة عسلامة، مرحبا بكم. ساديا ازول مرحبا، ناديا كوكو، ربي يقدرك جزية، الله يسلمكم ويتوحشكم الخير. ما اوسي ماما انا توحشتكم. اسلامة مرحبا بناس باغي، ستارسبورغ مرحبا، سام عايشة كوكو، عايشة غير بور موا، عايشة مرحبا بك. أليس بونجور، عسلامة بلا ستيارت مرحبا بكم، ديزولي ما قريتش لو نو. حسيبة بشار مرحبا، أفالي أدي، les gourmandises de Rima مرحبا بكم، Rima Kenzo، Nessima Briki bonjour، Briki Abadou Ababou pardon، Semia Sabah Nour، وش راكم؟ مرحبا بناس كندا، بونجور مرحبا، ناس يو اس ا مرحبا، بونجور مرحبا بكم كاملين، يعطيكم الصحة. واش درتو كي العادة؟ طيبتو؟ ديزولي نورمالمون لا بروشان فوا نكتب لي نو، باسكو كاينة وحدة دارت اوسي بقلاوة ريوسي، الله يبارك. مرحبا بناس الجي، فريدة أشراوي عليكم السلام دو باري مرحبا، بختة الله يسلمك نهاركم مبروك، نتوما تاني الله يسلمكم، ميرسي بوكو. كالعادة لي ميساجي لحقوا لي رديت لهم، و انكور اون فوا اشاك فوا نقول لكم ميرسي بور فو ميساج. ريم ساحلي، ريمي بونجور، فايزة بو بن بن بتا سي سا بن بخا، ديزولي ويلا غلط، الله يسلمك. ما اوسي ولا غير ما انا والفتكم. الوغ كي نقرا لي ميساج، واحد وحده تقول لي ديري لنا هادي، نحب لو كان نصيب نديرهم كامل في وقت، تالمون كو جو فو فو فير بليزير. كهينا عليكم السلام مرحبا، كهينا كهينا. دونك اليوم ان شاء الله ويلا حب ربي نديرو اوبرجين فارسي وبقلاوه غولي، تجي خفيفه على البقلاوه، تجي بلو ليجير بلو. كور اوفير عليكم السلام،
الله يسلمك الله يسلمك. مرحبا بناس بوزريعة. اليوم à Istanbul il fait très très beau, il fait même chaud. Enfin, يعني vraiment c'est Yemet Medjin, inchallah on va faire des lives barra. Il commence à faire beau. On a bdina chouf semch. Alaykoum salam Lina. Mamanat wahechtkoum kamlin. Esma bonjour. Marhaba Anas Bejaya. عليكم السلام حسيبة يسلمك يعطينا الصحة كاملة إن شاء الله ريتاج عليكم السلام زهرة زين مرحبا بناس لاتونيزي مرحبا بكم نوال ميل سامونت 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 فيت الله يبارك تخي بيان نادية ديدي راهو عندك عسلامة ديدي Très bien, ça fait comme ça, c'est comme formidable. Zamir, lahi silmek, lahi silmek, lahi silmek comme Kamlin. Yati comme Saha, barakallahu fi comme Kamel. Salam de Manchester, marhaba, marhaba bikum. Donc voilà, on va commencer, Inch'Allah. ولي ما قريتش لي ميساج تاعهم يسمحوا لي نعاود نقرا جيساي دو ريبوندر ا تو فو ميساج كور اوفير ما اوسي جو فوز ام بوكو والله سي ريسيبروك كرويي ما سي ريسيبروك عليكم السلام دو لندن مرحبا ليون وي وي ان فرانس اكطويلمون اي في تري فرو توت ا في وي حنا والله فريمون الله يبارك بوغفي كسا تجور وي ان تونيزي الله يبارك اي في بو ناصرة الحمد لله والله غنحمدو ربي ونشكروه الحمد لله الواحد كينوض ويسيب روحو يمشي ويشوف اون بون سونتي نحمدوه ونشكروه ربي الحمد لله مرحبا مرحبا بناس لا فرانس مرحبا بكم كاملين مرحبا بخاوتي لي الجيريان اي لي الجيريان وين تكونوا اهلا وسهلا مرحبا بكم فوالا كارينا موسي والله موسي سي ريسيبروك نبداو على بركه الله On va commencer à couper les aubergines on hattonhom fil four hadi c'est une recette très simple à préparer, ma fille a wello. Alors, tu peux dire la viande hachée, tu peux dire le poulet haché. Aussi, c'est bon. Là, ici, le mec Hafida, merci beaucoup. Donc, voilà, c'est une. Surtout, qui dit Komodiev pour le mois de Ramadan, Ten et Ferumdan. C'est un plat très joli, il est très présentable. Accompagné avec du riz, le riz avec le riz turc, évidemment. Delto déjà, mais je suis obligée de le refaire, Lyon. Voilà. Donc, Redouan, Inch'Allah, oui, l'ahbarbi, c'est possible aussi. La hissilmek, Lilia. Bsahetkom, bsahetkom, baklawa. Ange maman, alaykum salam. Voilà, donc on va commencer. نبداو على بركة الله. Eh bien, ça fait plaisir. Les recettes. Ils sont réussis. Donc, voilà. Je
comme j'ai posté hier les ingrédients, je vais vous avancer un petit peu. Alors, on a les aubergines de préférence, les johakda batol. Karima, wallah, alhamdulillah. Alhamdu rabbi, un shukru, alhamdulillah. Donc voilà, on a trois aubergines. Alors, d'abord, on les coupe dans le four. Alors, vous voyez, non, pardon. D'abord, nous coucherons de cette façon, c'est-à-dire, jiha mnaqiya, jiha lala. Voilà. On coucherons des tranches, mettons-les dans le four. On va les badigeonner de l'huile d'olive. Voilà. قطعوهم هكذا دي ترانش. ماشي خشن وماشي رقيق بزاف. À peu près 1/2 cm. Voilà. هاولي كيفاش راهم يتقطعوا. 1/2 cm à peu près. هاكو تشوفوا مليح ياك. Vous voyez bien? Oui, Allah yibarak. Ah, non, en Turquie, partout. Mais qu'est-ce que vous avez trop joli, c'est bouche l'Aden. Elle est trop fine. Plutôt, elle est trop petite. Donc, voilà. Allez, n'a oud, qui fait chalé un katahom. L'épaisseur, 1/2 cm à peu près. Moi, je vais préchauffer le four. Comme ça, ça va vite. Je trouve que c'est une recette simple, mais tu dis le wort. Où elle est bonne et présentable, surtout. Je suis à Psy à la Hirshina. Elle est la dernière, donc je suis à Psy à la Voilà. Elle est trop fine celle-là. Donc, on dit que je suis à Mel. باش ما يجوناش سامطين عينكم هي ميزانكم vous mettez un petit peu pas trop voilà on prend un plateau qui va au four c'est moi ونحطوهم دو سيت فاسون لا
يلصحوش يحمروا ولا سي جوست باش يدبالوا برك. دونك ميم وحده تجي داخل وحده سي با غاف. ونديروا لهم شويه الويل دوليف. On essaye de mettre les deux côtés. Voilà. Entre temps, on prépare la farce. Alors, qui m'a dit comme tu veux dire la viande hachée, tu veux dire le poulet haché, كل واحد ومقدوره, كل واحد وش عنده في الدار. Aubergine farcie, la recette. En turc, batelcan dolması. Voilà. Alors, là, on a à peu près 250, mais 200 grammes de viande hachée ou la poulet hachée, ça suffit largement. Pour aider la quantité des dirts. Là, on a à peu près 250 ou 270 grammes. Donc, des rhum camel. Donc, qu'est-ce qu'on a besoin? On a un petit oignon. Habiba bsal srira. Mkata des petits dés. Très fins. Mashi malhiya. Voilà. Mkata des. Mkata rqiqa. Ma'adno souci. Mashi rabta. Chouia. Tani mkata très fin. Ou un dit 3 gousses d'ail. Alors, thon, le maïdnous ou le psal. L'oignon, persil, l'ail. Voilà, on a 3 gousses d'ail. Je suis à maïdnous ou je suis à psal. Aslama Radia, Soukan. Merci, Hamadik. Donc voilà. On a mis le psal. On a mis maïdnous, je suis à bac pour la décoration pour après. وهاوليك الثوم. الوغ لي زيبيس نسحقو هنايا عندي مغرفة تاع القهوة تاع الملح اون كويارا كافي دو سيل نص مغرفة تاع القهوة مي الوغ لي بوتيت كويارا صغيورين تاع فلفل الكحل poivron noir. عندي الحر مغرفة تاع قهوة. Voilà, مغرفة تاع قهوة تاع الحر. عندي نص مغرفة تاع القهوة. ديزون قريب مغرفة هذوك لي بوتيت كويير تاع الكمون. ابخي انا راني قلتها ونعاودها اللي ما يحبش الكمون il peut s'en passer mais je vous donne la vraie recette c'est comme ça. عندي مغرفة تاع القهوة ولا نص مغرفة تاع العشاء تاع نعناع اليابس. دونك لو بيكان لو بيمون بيمون روج لو بوافرون روج بيكان كومان لاموند سيشي. شو ان تران دو ريبيتي بالرومية كاين بزاف الناس اللي ما يفهموش. دونك جيساي دو لي زانغريديون بوكو بلوس جيساي نقولهم بالعربية وبالرومية. فوالا هذا نعناع اليابس. نسحقو مغرفة تاع العشاء لويل دوليف ولا زيت نورمال. دونك فوالا نورمالمون نسحقو تاني 3 كويار تاع لاشابلوغ
3 مغارف تاع العشار شابلوغ ولاد الدجاج بلوس انف انا ندير بالنص ندير نص حبه نشتها هي نورمالمون سي نص حبه ولاد الدجاج بور سيت كونتيتي فوالا ومن بعد باش ما يجوش مسوسين اون بو غوتي على الملح على نص حبه ولاد الدجاج سي بون سي ليديال حبه سي بوكو شمس نور وفيكي بركة الله يسلمك انا ندخلوا هاد لي زيبيس هادو مزيان دركا واش نديرو اون لا ليس دو كوتي Rapidement, je prépare le sherbet et le baklawa roulé. Alors, sherbet, comme d'habitude, qu'est-ce au corps? Parce qu'on a une petite quantité. Le plateau. Le plateau, 20 sur 20. Alors, on dit qu'est-ce que c'est le sucre, qu'est-ce que c'est On a ça, une cuillère à soupe de القارص. Bismillah. Voilà. نحركها هكذا شوية أو ديبو حتى يذوب السكر وبعد نخليها تغلي بندون 15 مينوت نعيمة اسما حمال ديك يسلمك رشيدة الله يسلمك ميرسي فوالا دوك كي تغلي لنا هادي نخليوها تطيب On taïbo a de la à la viande hachée. On va préparer des. Et taïbo à peu près une stiette. C'est juste bâché hak moro hambal parce qu'ils y doivent que me l'offre le four. Alors, moi, entre temps, on va faire cuire cette aile. Comme d'habitude. Souhila, alaykoum salam, Akram, Azul. Alors, cette dolma hadi, je sais que vous allez l'adorer. Fifa, oh. Elle est bonne. C'est un beau plat, beau et bon plat.
مريم الله يسلمك. مالسي جو زادا فوالا سي بون. نبدا بكامل لو سكر دركا نخلوها طيب ونبداو في الخبيزات. نديرو شويه تاع الويل دوليف de leur visage hagda de cette façon. Donc 200 g de viande hachée c'est ou la 150 g de viande hachée c'est largement suffisant pour 3 aubergines pour 4 personnes, 4-5 personnes environ. كي تقعد لكم لا فيوند هاشي تقدروا ترميوها في البلاطو دي بولات اي اون جينيرال ما تقعدش اليوم تقعد لي باسكو جي مي بوكو. ياسمين عليكم السلام ديزولي ما قريتش الميساج. راني نطيب اوبرجين فارسي دنجال فاصون تورك. نقدروا ما نزيدو انا ما عنديش في الدار نقدروا ما نزيدو نعناع فخي يعني نديرو اليابس وشويه فخي انا الفخي ما عنديش اوترومون يجي مانيفيك اوسي. اي vous savez que النعناع ça se marie très bien مع الكمون. Une fille salariée, c'est le mec, c'est moi qui vous remercie. Alors, on a fait beau. Ça fait près de 5 minutes où il est tardé. Le sherbet. Encore 10 minutes. سجد لله الله يسلمك. encore une boulette et c'est bon. c'est ici merci beaucoup. Oui, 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 ils sont au four. Je vais mettre des belles au bœuf. Je vais mettre des belles. Je vais mettre des belles. Pardon. Mais de l'ombre, je suis avec un phalange. Rani et Malki, à tes sahas, je t'ai dit, Slema, merci avec. Vraiment, bravo, à tes comme sahas, Kamli, à la coulée, Hel. هادو ما نسحقوش يطيبو بزاف يشدو روحهم برك باش الخدمه تجينا سهله ومن بعد
بون هنا حمارو شويه بزياده مي سي با غاف. فوالا هاني طفيت لهم الفرنو سي بون. Commence à faire chaud, hein, je vais faire ça. Il fait chaud. Chef bête à ritourner. Mettez-vous à la bisette, c'est bon. Ça sent trop bon. الثوم والبصل والكمون النعناع ورا حطوهم دو كوتي يبردوا لنا شويه c'est bon. Les aubergines, tani normalement, c'est bon. Voilà. Nous avons la tomate cerise. Le plat est là. Lima indouche la tomate cerise. Alors vous prenez Habiba tomate et chitkounsri, voilà. Donc voilà, Lima indouche la tomate cerise. Il y a une tomate, tkounchoui yasrira. Donc on a les quatre côtés. Donc ça nous fait une petite rondelle. C'est à peu près comme la tomate cerise. Oui, là, c'est plutôt la tomate cerise, c'est encore mieux. هذا النحيح منا باش يبرد يا بنا فوالا فوالي ما سحقوش يحمر لو طون لي باش نقدروا نخدموا به برك هكذا يدبال سي تو وما يجيش ميدم خفيف ولا سي ترو شو تاني نحطوه دو كوتي باش يبرد لنا دونك سي تان بلا لي ما ياخذ لناش كامل الوقت فيت في بالخف يطيب اي فوالا نحطوه يبرد شربت سي بون هاديك راهي عقدت فوالا نحطوها دو كوتي اوسي نجبد لو مول اللي نطيب فيه لي زوبرجين نديرو في هذا ماشي ان غراند كونتيتي فوالا هذا ا ببري الي ا 30 سنتيمتر سور 20 ا ببري جو بران اوسي ان كوتو هاوليك و دركا نجيبكم لهنا فوالا
قولوا لي لاكو تشوفوا. Voilà, vous voyez bien? Normalement, c'est bon, la coupe chauffe. Alors, on se raconte les tomates cerises. On se raconte le cure-dent. Oh, pas de maquin. J'ai bleuté. Pour le moment. Parce que après, je vais préparer une petite sauce. D'ailleurs, on est dans le je vais préparer une petite sauce de poivron rouge. Les mains de poivron rouge et dire bref, à ce là, tu as la tomate concentrée. Il dit une petite cuillère de tomate concentrée diluée filma. D'où boire avec la ficasma. Le melh, je suis azite zitoun. Ou les quatre rondes. انا ما هدرت لكمش انا خلاص لي رمت نقدروا نزيدو نديرو ريقه رمت والملح بيان سور سي تو ما سحقوا فيها لا صوص ني بصل ني توم ني ريان لي زيبيس كامل راهم في اللحم فوالا ابري سي فو فولي فير اون صوص طوماط تاعنا تاع التوم والبصل والرنديت وزعيت رايتو سي كون فو فولي بدلوا لي غو كيما تحبوا انا ندير لكم لا فاصون تورك فوالا نزيدو نسناوه يبرد شويه خاطر راهو مازالو سخون كريمه بودره بونجور ربي يقدرك ربي يقدرك بون كوراج يا با دو بروبليم لو لايف يقعد غنيه مالكي ميرسي بوكو منوره بكم انا نصلي او ديزولي انا نصلي من فلور فلور ديسبوار والله ما فهمت واش كتبتي درت ياغورت عكري سي بيان كيفاش عكري بصح ناديا مترف جي با كومبري مفيد الله يسلمك ميرسي بوكو تري بيان تري بيان واحد لي ما فهمش يا با دو بروبليم فو بوزي دي كيستيون يا اوكان بروبليم فريده الله يسلمكم بلا مزيه بصحتكم سلام اختي انا من فرنسا احب اكلات تركيه مرحبا بك الاخت مرحبا اكوتي والله العظيم غير جو سي با كومبيان د لايف درت لو تي راكو تصيبوه في كامل لي لايف هدرت عليه إلي تري سامبل ا بريباري الله يسلمكم ميرسي بوكو جو بونس كون فا كومونسي مو جو بريبار دابور هاد نقسمها برك على زوج هاد لا طوماط سوريز بسم الله j'ai fait kefta très bien voilà regardez comme ça l'essentiel est ramia bouffi comme les recettes c'est des recettes simples et il n'y a pas le sang mais qu'est-ce que sang la coûte c'est Fleur d'espoir, je suis nouveau chez vous. Marhaba bik. Nado, la yisilmek mnoura bikom. Bihaftek orti. La yisilmek. La yisilmkom, merci beaucoup. Yahi, quelle est le son la coûte simao? Très bien. Parfait.
Voilà, donc on va commencer. نحكمو هكذا لوبرجين. نجيب تبسي دقيقة برك. Ça facilite. Donc voilà, une aubergine هكذا, une tranche. زيدو وحدة هكذا. Voyez. On va نحكمو la boulette هذيك la boule تاع اللحم. ماهيش طايبة مليحة, محمرة برك لي دو كوتي. Donc on fait ça. On dirait hakda, on dirait hakda, on dirait hakda. Ça nous fait ça. On hakmo la tomate cerise. Dirou wahda chouya kbira khatr hadi jatna kbira. Voilà. Donc avec les ma andouch la tomate cerise. Et dire les tranches de tomate. Donc voilà, qu'est-ce que ça donne? C'est une façon très simple. Voilà. Ha, on est n'aouet. Dirou hakda. On bat. Dirou had le... la tranche de viande. Alors, on commence comme ça. On zidou n'gholkoum had le jiha, had le jiha, ou had le jiha. Voilà. On dirou habiba tomatish. Non seulement pour que ça fasse beau aux tomates et que tu le jus de ta on hack moi le cure-dent. Donc voilà. C'est beau, c'est présentable, c'est bon aussi. اي اكونباني باش تحبوا تحبوا تخليوها هكذا ما تزيدوا لها والو ما تزيدوا طيبوا معها والو يعني على كل مره جو رفي اللي هذا وين جا ولي فوالا شوفوا ما راهو يدن ما راه والو سي تري ليجي alors ça vous plaît عجبتكم لا ريسيت Oui, oui, Sabira Hamadi. Eh, c'est présentable, exactement. Mais chi hadja sahla. Pardon. Mais chi hadja wa'ala. Voilà. Donc, c'est pour ça que quand il comme les aubergines, les amicons toiles. Oui, la canne de clom d'orin. Vous faites comme des ou même avec le poulet ça remonte à un an à peu près quand on dit le poulet برك في الدار et برحيتو رحيتو درت له البصل اي توسا وجاي شهي جا تري بيان مدوزن هكذا لا ميم شوز سيتي بون اوسي نادرة عليكم السلام Très bien, alhamdoulilah, qui est comme le dernier au mafia. Bien sûr, qui t'aime beaucoup zido les aubergines zido, un adulte pour 3-4 personnes. Donc les tomates cerises, mais je suis vraiment la semaine. تقدروا تحكموا اون طومات نحيو لها لي كات لي كات كوتي فوالا رانا كملنا ونغلقوا بها ال لا روز دوبرجين فوالا voilà.
Donc voilà, on a déjà 8 pièces. 3 aubergines, déjà 8 pièces. Donc voilà, donc là je prépare. Je prépare le avec la sauce. انا ندير toujours الفلفل الاحمر. Voilà. يعني نغطي الاسم على فلفل الاحمر. نزيد لو كاس ما ان بو موان كو كاس. Voilà. Des chouillas et des zitons. Des chouillas mel. Pardon, zitani chouillas en ayabes. J'ai pas mentionné Wakif. Voilà. Et c'est bon. انا كي كنت نشوف هكذا لي روسيت بكري كي كانوا يديروا هكذا قدامي تو كنت نقول يخ على هذيك لاصوص تغلي ولا ما يغلي مي اون بعد كي وليت انا نديرها اي با j'ai vu un bon résultat وليت نستعرف بها. نزيد شويه تاع الفلفل الاحمر جاتني شويه مشننه فوالا Et voilà. Bismillah. On zit bien sûr. On zit les tranches de l'hamli qado. Donc vous voyez, avec une petite quantité de viande hachée ou la poulet hachée, on fait un plat, un très bon plat où on zit quelques noisettes de beurre, un peu de nabok. Et vous zit donc ma margarine, il n'y a pas de souci. Alors, tu peux dire du fromage râpé, ou là, il n'y a pas de problème. Mais le fromage râpé, il retire comme quand même le plat. Donc, voilà. Havlik. Le fromage à l'ouchaël. Donc voilà, donc je vais dire on prépare le riz. On l'a déjà préparé ensemble. Ça m'a dit, je vais la cailler de Nasli, mais elle m'a chafouche.
وندورو البقلاوه فيت فيه. فوالا. الوغ كاس كون ا بيزوان. On a besoin d'une petite marmite. On est déjà la serrée là. Je vais avancer un peu. Aïe, ma tête est bête. Alors. Qu'est-ce qu'on a besoin? Une cuillère de zibda. Ou les meilleurs, je zibda et des margarines, il n'y a aucun problème. On zine quelques marres de zit, wahda, zouj, tlata. Alors, nos caisses vermicelles. Qui traîne la vermicelle là, il prend. Il vous dit doré. Normalement, un verre de le riz. Ou bzaf nasti had le riz hada ou bzaf ajbhom. Yatikoum saha. Le plat est vite fait. Je peux le refaiter. Je profite, maintenant où je suis, là, les messages. Oui, bien sûr, le live il rode. Il n'y a pas de problème. Alaykoum salam wa rahmatullah. Nessima Ness. À la fin, le thé. Bon, la quantité est c'est pour 4 personnes. Parce que le riz. C'est un accompagnement. Voilà. Il fait un très très bon goût. Un had le riz, j'adore. Mina, Mina Nina, alaykoum salam wa rahmatullah. N'tit soukni fi Istanbul, Mina Nina. J'ai pas compris la question de ta l'orte. Ah, très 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 à travers une abonnée. Ah, c'est bon. Voilà. Vermicelle à la dorée. Une belle dorure. Ce chouïa de nage. Autre cas, l'armée. Qu'est-ce que ça arrose? Avec 3 verres d'eau, bismillah. Zouj. Ou 3. Voilà. Zidou ndirou le melh. À peu près nous sommes femmes d'oro. Les lives, ils sont tous enregistrés. Voilà, sur la page, les saveurs de la Turquie avec Neziha. Entre-temps, le temps lire les hadam khli wahitib, ndoubo, on a une petite quantité, donc du coup, ndoub
انا نديرها بالزبده والزيت البقلاوه لو غولي هذا كيما اللي درت لا ديرنيير فوا سي لا ميم شوز. الوغ كي ديروها بالزبده بركي تجي ثقيله تجي امونجابل. دونك الزبده والزيت الزيت تخففها وتعطيها اون بيل بريونس. فوالا دونك انا ما نديرش بزاف باسكو لا ديرنيير فوا قعدت لي. جو في ميتر على كل حال عيني هي ميزاني ا بوبري 100 غرام. هنا يا 500 غرام دو بور دونك فوالا 250 نزيد اون كويير ا بوبري 2 كويير تاع العشا. فوالا 2 كويير تاع العشا encore نقص شوية صافي ان بو ترو. فوالا ويلا خصتني نزيد بلوس قلنا نص كاس تاع الزيت encore ان بو موان حتى نقعدو غدوة غدوة باش يعمر لنا نص كاس. فوالا الوغ نحطو هادي طيب هنا ونحطو هادي تسخن. Yes, serre, c'est ça. Allez, comme salam. Est-ce que tu peux faire béchamel avec l'aubergine? Non. Non, mais ça, t'as beau, délo, délo. Il n'y a aucun problème. Un article comme la façon, Hadi, c'est typiquement turc. Ou un tout même de l'eau qui met beau. T'as beau, délo, béchamel, t'as beau, délo, fromage râpé, mille four. Vous faites comme vous voulez. Et voilà, ça marche pas du tout la béchamel. Mais tu vois, je m'en ai le. Mais c'est à vous de voir. C'est à vous de voir. Voilà les deux, tu as dit bzef. On a pris un peu de zibda. Zibda, je vais dire bzef. Pour être la quantité, on tourne les chauffe-eau. Et comme il y a mis à l'homme. يعني درت مغرفة معمرة انا جو في جوست غوتي الشابلوز يلفو با الى جا مسوس ما يجيش بنين بيسك راهو يغلي جو غوت بسم الله امبيكابل بصح واقيلا شويه مالح نزيد شويه تاع الماء تاع نص كاس نو نو سي بون سي بون فوالا دوكا راهو يغلي نقصلو الفرن دو طون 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 نحركوه هادي سي بون راهي دابت نحطوها هنا ونفا كومونسي البقلاوة لو غولي تاع البقلاوة je pense que c'est bon là. L'huile végétale aux olives. Un œuf l'aubergine, le ham et tout ça, d'être l'huile d'olive, soi-disant l'huile d'olive.
باسكو هنا في تركيا الويل دوليف تاعهم ما عندها حتى ريحه سوا ديزون الويل دوليف. دونك فوالا نعاودو نوليو بلاصتنا. هنا راهو عندي انا ان غون باكي دونك لا بروشين فوا ان شاء الله نديرو ل انا نجبد واش نسحق الوغ ا ببري اون ا اون اورا كومبيان دو بودان ici 1 2 3 4 نديرو ا ببري 5 بودان دونك ندير في لو بودان ا ببري 2 فوي ياك راكو تشوفو بيان فوالا دونك فوالا هنا راهم دو ونزيدو دو كاين لي يديرو 3 فوي ابخي كيما تحبو 3 4 et 5 oui la khasni nzid nchbet parce que la pâte تاع البقلاوة comme على بالكم il faut faire très attention بالخفت نشف le pinceau sur le nard pour le riz donc voilà alors il faut ديرو باغ اكزومبل ان بو دو جوي ماسوار تقدروا ديرو باغ اكزومبل لي يحب الفرماج ان بو دو ان بو دو فيوند داشي سور لا فيوند لي حطيناها في الوسط كيقعدوا لكم باغ اكزومبل تقعد لكم يقعد لكم اللحم ولا تقدروا اخي راكو تشوفوا انا هنا ندير شويه شويه تاع ليدام اون كويير سا سوفي انا كنت في رمضان في انقرة ولا هذا هو البوراك تاعي باسكو الوغ باسكو ديو ما كاش نون با البوراك باردون سيجار الى عندكم هذا العواد الرقاق والى ما عندكمش جو في فو دوني اون ايدي شفتو هذوك لي نورمالمون كاين قولوا لي برك ولا كاين ما كناش نعطيكم ليدي اون الجيري سون ديسپونيبل هاد العواد تحلال هذا
نادية. بون ليسونسيال اللي ما عندوش شفتوا هذوك لي كوردون هذوك هذوك تاع الشوا تاع الحطب جونغ كيما هاد لا كاليتي كيما الكوردون وهما كبار خشان و بروني ا ببري اون ديزان 10 منا و 10 منا فو لي سكوتشي كامل جوزلهم سكوتش ومن بعد جوزلهم لو لي ساك دو كونجيلاسيون هادوك وزيدو سكوتشيوهم بيان ومن بعد فو ديزانفيكتي فو نيتوايي وديرو به الله غالب كونت يا با سينو الى كاين يا زيني مليح طون ميو. الوغ بور لو بور لو انا حنديرها بالجوز كوم دابيتود ما نحبش لا بيستاش دونك نديرو بالجوز الجوز سي ا فوتر شوا تحبوا الجوز تحبوا الكاوكاو تحبوا اللوز تحبوا البيستاش سي كوم فو فولي نرحيوه لوز ولا جوز ولا كاوكاو ولا بندق ولا واش عندكم رحيوه كون كاسي ما يكونش رقيق بزاف وما يكونش تري فان رحيوه في لو اشواغ با لو مولان لو اشواغ الكتريك هذا ما كان وخليوه ناتور لا سكر لا والو كيما لو ميم سيستم كيما البقلاوه سامحوني نطلع على لو غي افون تو Voilà, alors avant tout, ندهن le rouleau باش ما تلصقليش le... Voilà. Là, là, mon chabani, il est trop trop gros. Hakda, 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 la dimension. À peu près, je crois qu'il y a 1,5 cm de diamètre normalement. Hakda, le rqiq barka, rqiqin. Normalement, kayen. Alors voilà, on a dit l'idem. كاين زوج ورق هنا نحكم كميشة ونزربها هكذا باغتو با بوكو فوالا Je prends, et vous voyez bien, oui, normalement la queue de chauffe-eau. Je roule, je roule, je roule, je roule. En bas. Zayer minna ou minna. Haïdik. Et je fais ça. يجينا كوم ان اكورديون فوالا راكو تشوفو فوايي هاوليك لو بودا اون فا روفير انكور انا جو بريفير ندهنو بشويه زيت خير باسكو كوا كو الزيت هذا كاينه هنا اي دو فوي سا سوفي Deux feuilles, ça suffit. سامحوني انا راح نطل برك على لو فور
C'est bon. انا خليت شويه معدنوس من قبل، دونك فوالا قاعده التمريقه خويتها فوالا يا لو غو تاع لو بور فوالا accompagné avec le riz. On parle rapidement à la riz. Le riz c'est bon. On est fait le four noir. Ni fait chouïa amarika parce que vous l'avez chaud. Le riz c'est bon. Voilà. Pardon. Nchaglou le four. Ndirou le baklava. Khliwa sakhon toujours. Donc voilà, hnaya il faut pas trop serrer, sinon ma tqadrouch tnhiou le l'oud hada ma tqadrouch vous pour ça dire ça serait vraiment difficile de le دلو يعني ما نقدروش نخرجوه من البودا فوالا دونك فوالا يجي كوم ان اكورديون شوف بزاف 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 ليدام نورمال صادير ما كاينش تمشيو بارتو ديرو بارتو ليدام مي ليدام بوكو بلوس هنا فوالا Voilà pour le retirer exactement. Des fois tu te lèves, tu ne sais pas. Donc voilà, on ne sert pas beaucoup, on double, délicatement, normal. Nous allons dire que je suis à l'idem maintenant, l'extrémité, je vais le faire facilement. Voilà. Comme je vais d'aller de côté. Voilà. وهنا لي بو نسييو ندخلوهم يسن بك لويزا ميرسي يفو ليسيي ساهل وبنين فوالا زيدو نديرو شوية تاع ليدان هنا في لي بو
ونزيدو ان بوتا اي سي بون فوالا ايه يا تبارك انا كوم دابيتود درت الجوز وال الجوز ولي نوازيت جو في ميلونج لي بو هادوك في لي كوتي باش ما يقعدو لكمش هكداك واقفين دخلوهم فوالا دركا نديرو لي دام لي قعد ساهل هنا نقدر ميم جو راجوت ان اوتر بودا فيها بركه سا سوفي يا نورمالمون حكموا ان بلاطو ولا عفسه لي ستادير يجيوكم مزيرين لي بودا دونك فوالا هاي سخونه الكوشه لو فور او سخون نديروها 180 انا فيني دونك نجيب كاس لاتاي ون اي جاريف توت سويت Alors le baklawa c'est vite fait, yarbi, maximum 20 minutes, des fois un quart d'heure. Parfait. Alors un conseil, bzaf nas li ala balhom normalement, hadou ma talhtab ça se lave pas. Khliwah blidan ta'o yshrab. Msahouh bark. Alors, si vous avez des questions, je suis à votre service. Trop de l'eau. J'ai pas cuit la taille. Et j'arrive. أمان أم يونس عليكم السلام أمان من الجزائر مرحبا بناس ألجي مرحبا بناس الجزائر
لا غوسيت تاع لي زوبرجين الاخت اي تقعد راني جي بوستي دخلي في لاباج راكي تصيبي كامل لي زانغريديون وراكي تصيبي تاني لو لايف يقعد قناة يوتيوب ان شاء الله في هاد الايامات باذن الله الى حب ربي نو اون تركي ما يديروش بزاف بون كاين مي سي با ترك بالك سي سيريان ولا كاين اللي يديروا ان بودا هنايا تاع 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 اللوز ولا جوز ولا مي سي با سا لو رولي ترك سي با سا باقلاوا رولي سي با كوم سا يمت انا شفت عند لي بروفيسيونيل عند لي غران ريستو عند لي غران باتيسي عند لي غران عند لي غران فوالا لي غران شيف هادو يمت كوم سا Ils mettent comme ça et pas beaucoup. Et pas beaucoup. Voilà. Donc, on aime beaucoup. Kayin d'autres. Kayin bzef, mais pas des Turcs. Hein. Ils déroulent avec un bouddha. C'est-à-dire la pâte philo. Ils déroulent la pâte. Ils déroulent un bouddha. تعلوز ولا جوز ولا واش تحبوا ومن بعد يتورن ويجبدوا دونك يقعد في الوسط ان بودان هذاك نو سنا غينا فوغ مع السيجار تاعنا السيجار تاعنا وي حنا نديرو الديول نديرو اون بون ولا محنشه ولا سنا غينا فوغ هما يمات كوم سا مام البقلاوه دايوغ يرميوها هكذا اي سون سكر سون ريان Le plat du jour, oui, bien sûr. Voilà le plat du jour. Je ne sais pas si vous voyez. Voilà. Alors, les aubergines, d'abord, de Belnahom, vous êtes au tabou très bien. La home impeccable. Voilà. يا ربنا دونك فوالا الاخت راني واجبتك على وانتم تحبوا ابري سي كون فو فولي اوسي تحبوا ديروا هكذا ان بودا يا با بروبليم يا اوكان بروبليم بابا السلامه مرحبا بك مرحبا بك بابا يمنا مرحبا بكم الله يسلمك الله يسلمكم يمنى ميرسي الله يسلمك الله الله كاين ميساج مكتوب اون شينوا شهيدكم في الجنه يمنا شهيدكم في الجنة انتم تاني شهيتوني البارح طيبتوا الخرشف على كل خرشف هنا ان اكزيست با بصحتكم مي الخرشف ياي ما شحال متوحشينها يسلمك نسيمة الله يسلمك ام منصف جو بونس الوصفه تاع العجينه فيلو مشريه هكذا الاخت شريتها هكذا راهي كاينه على كل حال كاينه في بلادنا كاين بارتو دون الموند هايديك خليني نوريها لكم بالمقلوب فوالا هايديك وان شاء الله ان شاء الله الا كنا ملحيين راني ندير لاباط تاع البقلاوه تاع الترك
je vous fais la pâte, mais لازم هذا. Il faut ça. ولا ماشي ترشتا. هبه ريحانه الله يسلمك، ميرسي بوكو، مرحبا بك، الله يسلمكم، ميرسي بوكو. شوربه عدس، العدس لي لونتي روج راهم اي سون انريجستري، كاين لايف تاع داير يا لو تيتر لونتي كوراي، لو لايف اي انريجستري، لي ريسيت اي سون بوستي. Le maïtla, n'hésitez pas pour le vermicelle, combien chacun? Pour le riz. Et le vermicelle, combien chacun? Nosquesse vermicelle, un peu moins, à la nosquesse. Ou caisse rose. Tlitkisenement. Oui, je suis à Istanbul. Bonjour d'Alger, bravo Lahi Selemkom, Lili, mais Lahi Selmek, Mouna, Lahi Selmek. De quelles recettes? Les recettes, le live yoghurt, ou les recettes, ils sont postées. Si, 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 je peux froisser, il n'y a pas de problème. Ah, pardon, samhini l'ort. Ah, si vous faites un boudin, les lakaïn, ils déroulent le boudin où ils peuvent froisser facilement. Baklawa Turquia, ma ajbetnich, zibda li amnouha, machi ki dienna. بون الزبدة كاين أنواع وأنواع تاع الزبدة، أنا لا ديغنييغ فوا كي درت البقلاوة راني دوبت الزبدة قدامكم وقلت لكم الزبدة كي دوبوها وإلا فيها الحليب صفيوها، هاديغ نحيو الزبدة وهداك الحليب هداك فو الجوتي باش ما يعجنناش لاباط، باردون، فوالا باش ما يعجنش لاباط. كاين زبده من في بلادنا، كاين زبده اللي فيها الحليب، انا عييت في الجزائر ندوب الزبده صادير ندوبها ونخليها بو مومون يبان الحليب يقعد من تحت، الزبده من الفوق والحليب من تحت. لي ميساج راهم بلوكي، فهمت علاه؟ فوالا لا سي بون. جميله جميله وفيكي بركه بلمزيه. Vous profitez, vous posez des questions. Chaque habin taklo. Inch'Allah, peut-être, je vous promets rien. C'est fort possible demain, Ndero Smith brioche. C'est pas comme le Smith, les dernières la dernière fois. Parce que Smith, les dernières la dernière fois, c'est le vrai Smith, l'itbar. L'itbar, charretat, fait Istanbul, ou les boulangers, enfin les pâtissiers. Comme le vrai Smith, Hadek, il est. تاع وقت لازم كي يخرج من الفور نزيدو شويه ناكلوه تاع وقت، مي لي حنديرو ان شاء الله سي تاع سيميت توجور واسمو سيميت تشيراك، سيميت تشيراك سي بريوش، نو تشيراك باردون، نو سيميت تشيراك والله اسمو على راس لساني، ليسونسييل كو سي تاع سيميت غانيه مرحبا بك، عسلامة. Simit, voilà, brioche, la pâte brioche. Merci Rania. Donc voilà, peut-être qu'on va le faire demain. Ça reste à confirmer, Inch'Allah. Et puis vendredi, oui, la habarbe, hindero, yaprak, sarmes. C'est dolma, l'ourak, l'anib, l'itlop touhali. On va la faire, Inch'Allah, nahar al-jum'a. Et puis, nahar al-sibt, Inch'Allah. Alors, je vous donne le programme. Samedi, Inch'Allah, oui, la habarbi, ndiro le. Merjanek kuftasi. C'est-à-dire, l'adis. L'adis. Kufta. L'adis bilbourgol. Ou y'ajno, y'khidmo. Y'ajno, y'diro des. Y'di. Bon, les gens qui sont venus à Istanbul, qui connaissent. Il dit comme petit kefta.
Voilà, il dit comme petit kefta, c'est très bon. Tenez, on va le faire, bi-idnillah. La brioche simite, Inch'Allah, Inch'Allah. ان شاء الله نسيمه الا كنا منحيين كريمه مهدي الله يسلمك ميرسي بوكو ربي يحفظك الله يسلمكم بلا مزيه سي افيك ان غران بليزير demain inchallah ça sera peut-être Je vais vous confirmer. Je vais vous confirmer. Min har el jum'a inchallah. Azouj. Azouj, عندكم 4 حنا عندنا. البرغل راه كاين راني درتو تصيبوه في لي لايف. ونزيد نديرو يا بلوزيغ برغل. نزيد نديرو à chaque fois كيما لو ري راني طيبتو راني زدت وراني استعاودتو اليوم. راني فوري مزور واش راكو تطلبوا كامل راني نطيب alors vous avez demandé يابراك سرمسك سرمسل هذا سي دولما تاع الورق تاع العنب راني جو في لا فير بقلاوه سي في ابري يا بلان بوكو دو بقلاوه كاين بزاف لي موديل فيها نزيد ندير لا بات تاع الدار voilà, ou les plats au fur et à mesure, on en taille beau, à chaque fois, on dirait au Hadja Jdida. Je ne risque pas de refaire la même chose. Par contre, le gâteau Hadek, le gâteau sec, Kourabia, la pâte Jita, Okimal Rolibia Tana, avec du beurre, ou la dirait au margarine, ou là, les fils d'Achel Tefer, ou le Jouz. Hadek, je vais le faire prochainement parce que درت une vidéo avant de commencer قبل ما بديت ندير les lives. درت une vidéo et je l'ai postée. Donc elle est un petit peu coupée, ناس بزاف ما فهموهاش. Donc نديرها لكم ان شاء الله. بوراك وي. بوراك Lila Baba, Shem Sinoj, Lahisin Mekl Ocht, merci beaucoup. Gözleme, oui, bien sûr, M'arak Taham, ils sont magnifiques. Je t'envoie plein de cours. Farida, quel cours? Fatiha Khalif, alaykoum salam. Oui, vous allez voir. Inch'Allah, bien sûr. Le résultat est un baklawa roulé. Et c'est bon.
عليك لو ري مور ما طاب وخليت فيه لا صوص. هاوليك فوالا ما يجي معجن يجي على حبه فوالا Et je vous assure que c'est très bon. Ça aide, yani, de préférence, bref, à la chatte à zibda. Le beurre, ça compte. Le beurre, ça compte. Chibza, je suis avec. Zibda ou zit. لوجين راهي يسلمك مامون شيري ديزولي ما قريتش يا با ميو كو لو تي فير مدام سي دي غو مي لو تي نوار اوسي لو تي نوار تاني عنده فايده كبيره لي تورك ياكلو ويجوزو بهاد لو تي انا هاد لو تي جو لادور جو لو بران كوم سا سون سكر من زمان زمان ملي كنت في الجزائر Je prenais avant, Zmen, je prenais le Lipton Nature. Lipton Nature, donc c'est à peu près la même chose, c'est à peu près le même goût. Aït, des fois, mon mari, il a dit les. Kronfel, Zoj ou l'Atlatel Dachel, ça donne un bon goût. Après c'est des goûts madame, on a reçu tani, j'ai été عندي ما عجبهاش, قالت لي non, c'est pas bon. C'est des goûts. انا من الجزائر bien sûr fleur d'espoir. منين من البيار بنت البيار. La recette تاع لو تي, حطي بقراج تاع الماء هذا هاكي راني جبتو درك شويه شفتيه البقلاج اللي من تحت حطي فيه الماء يغلي والبقلاج اللي من الفوق حطي فيه لو تي غبره لو تي نوار لو تي ترك حطي لو تي عمري شويه بالماء سخون ومن بعد خليها فودو ما طفيش الفرنو خليها فودو يطلق مينيموم 10 مينوت ومن بعد ديري في الكاس ما ديري لا سكر لا والو في البقلاج السكر يندار سوا في الكاس سوا هذاك السكر كيما السكر قندلي شويه في فمك وتجوزي هكذا بلاتاي كاين بزاف اللي يحبوه هكذا دونك فوالا تحبيه كونسونطري ديري شويه لاتاي وبزاف الماء تحبيه خفيف ديريه لو كونترير ديري بزاف الماء وشويه لاتاي دونك فوالا ازول ازول عسلامه بيش امها جو بونس مرحبا سي سي لا بروميير فوا Oui, oui, enfin, c'est des goûts, hein, pour le thé, chacun son goût. Moi, j'adore. Surtout, avec le mec là et tout, c'est bon pour la digestion, c'est bon pour, moi, j'adore le thé turc. Soussouji, alaykoum salam wa rahmatullah, pur délice de Toulouse. Marhaba bik. Bonjour, Samira. Delina, mhalbi turc. Eh, il n'y a pas de problème. Mhalbi turc, il est là. Il est là. Il est là. Il est là. Samira, là, il est là. Maman chérie, je suis là. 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 Rania, là, il est là. Merci. رميسا انا كي زرت تركيا عجبتني ايه فوالا فوالا سي دي غو الله يسلمك امال زواد الله يسلمك يرحم والديك سامحوني نطلع البقلاوه سي بون طلعوا عليها من تحت برك تخي بيان بارفي اولا سي شو
هيديك شفتوا الزيت تعطينا تعطينا لا بريانس سي تري بو باسكو تبرق. فوالا شوفوا الشربات كيفاش راه هنا درت اون بوتيت كونتيتي خاطر دوك تشوفوا كي نفرغ ان شاء الله بكره كون تشوفوا بالطبع. ما راكوش تشوفوا مليح جي لامبريسيون باردون vous voyez bien. Donc voilà, normalement خليها شويه باش نسقيها. بسم الله الشربات راهي بارده. شوفوا كيفاش عاقده وهي ماشي مايها. alors pour la garniture bien sûr on déroulera je suis à pistache de préférence. خلوها تبرد برك يا نورمالمون نخليوها اوموا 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 شويه. دونك فوالا هذا هو لو غولي بقلاوه غولي والداخل ديروها باش تحبوا. هايك ومن تحت هايك ومن راكو تشوفو طابت بالطبع طابت تخي بيان اون بيل دوغوغ ما تتنحاش حمرا بزاف وماشي صفرا. فوالا دوك نخليوها تشرب شويه كلكو مينوت اي جو في لا كوبي قدامكم. هاني ندير برك فيت في نفرغ نو لازم اون اسيت بلات. قدامكم شوفوا فوالا هذا دو بريفيرونس يجي مع الياورت
بون ابري هاد الخبيزات هادوما سي ماشي لازم باسكو انا كانت عندي كان عندي بزاف اللحم سي بور سا كو Voilà, si vous voulez accompagner avec du yaourt nature, Tani, c'est très bon. Voilà. Zido. نزيدو غليق صغيره تاع معدنوس فوالا فوالا ادجو ياغورت ناتور وشويه نعناع من الفوق وش هي طيبه فوالا دونك فوالا سي ان بلا سامبل اي رابيد اي بريزونتابل Et t'as pas trop accompagné avec des frites, sinon. Je vais couper devant vous. نجيب اسيت واحد اخرى باش نديرو زعما نديرو زعما كيما لي ترك نديرو البيستاش لاسيت اي فو بوفي ميم ديرو اكومباني افيك دي افيك دي غلاس شنو سكي بيان هما لا غلاس تاعهم Elle est, on y a à fond, elle est déjà en Istanbul. C'est une glace élastique. Jaya élastique ou Jaya. Elle n'est pas trop sucrée. C'est ça l'avantage. C'est ma hagda ma haja hloua et tout. La couche chauffe. La zala asrona la couleur. La verser encore chaud. Ça me manque. C'est juste pour nous rire comme. Il y a une masse chaude. C'est chaude. Hein. Hein, il est tête. Ça y va très bien. وفي الوسط تجي فارغه دونك فو فويي الوغ كيما هنا هاد لو بلاطو 20 سور 20 تقدروا تقسموها على ثلاثه يجوا صغيورين شويه صغار انا نو جي بريفير نقطعهم هكذا كبار فوالا شوفوا لي بو كيفاش فوالا ان شاء الله عجبوكم الوصفات وراي شربت ديجا ما بقاش فيها بزاف ها تو بتي بو Linda, merci beaucoup, la Silmek. Oui, aussi facile, ma fille Hawello. Alors voilà. Hmm.
شوفوا هذا راهو البيستاش اللي كان في لاسيت. دونك فوايي ريغاردي شوفوا كيفاش تجي فارغه كروستيانت وتقعد. انا عييت نحطها دون اون افا كي ندير شويه كونتيتي ندير ان بون بلاطو. عييت نديرها دون دي بواط ارميتيك تاع الحديد ولا اللي ما عندوش يحطها في طنجرة تاع الحديد. فرشوا الالومنيوم وحطوها وغطوا بالالومنيوم تقعد هي هي ولا غير تقعد هي هي. انا عييت هكذا نخليها تبسي هكذا من الصباح حتى العشيه ولا ال بوش با تقعد توجور كروستيانت فورميدابل. مقادير الشربات كاس بكاس الشربات التركيه كاس بكاس كاس سكر كاس ما فوالا ام تسنيم الله يسلمك ميرسي بوكو. كريمه اكلور كوا اكلور نادية سكان الله يسلمك ميرسي ما سور يعطيك الصحه نادية سكان ان ترافاي يسلمك يسلمك ميرسي نادية. عسلامة بن ماهر زهر مون امي دونفونس لي عقلتني وانا ما عقلتهاش يسلمك ميرسي شهيدكم في الجنة الله يسلمك. سيسيما ميرسي الله يسلمك نسيمة ديري لنا بوريك لا بات فيلو. وي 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 راني درتو ديجا ونعاودو ان شاء الله نعاود البوريك تاع تاع لا بات فيلو دونك يا اوكان بروبليم كاين بزاف وصفات تاع البوريك نو فوز انكيتي با درجه بدرجه اشاك فوا ندير لكم حاجه جديده اشاك فوا حاجه جديده ان شاء الله اي بي فوالا يا بات بروبليم مو جيساي دو جيساي دو ساتيسفير تو الموند واش راكو تطلبوا كامل اشاك فوا ندير حاجه بريق الامل. معليش لو لايف يقعد لا لا الاخت جو سي با كي ما دوموند كي ا بوزي لا كيسيون ولا تصلح بالديول لا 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 لازم لا بات فيلو ولا لا بات تاعهم اني جي برومي نديرها لكم ان شاء الله لا بات تاع البقلاوه ثاني سي فيزابل انكور ميور مي بالديول نو بالديول سي لي سيغار تاعنا. عليكم السلام عزتين افون تو جو بونس سميرة الله يسلمك يسلمكم يعطيكم الصحة كاملين. مي لايف اون جينيرال يبداو يا عزوج توجور لور الجيريان باش ما تتلفلكمش toujours leur algérienne donc mindak azouj mindak atlata voilà la hisselmek l'ort je sais pas qui a posé la question bach khdemti le baklawa c'est la pâte philo souqiya la pâte li tetba' ou dert lha djouz ou chouya les noisettes ntouma dirouha bach tahbou bach كل واحد ومقدورو كل واحد واش عنده في الدار كل واحد واش يحب. يسلمكم ميرسي عبد الحق الله يسلمك ميرسي. يوتيوب سي سي جورسي وي لا حب ربي سي جورسي. ميرسي نسيما tu m'aides pour les questions. Merci beaucoup. Donc voilà. Inch'Allah, ma kunch tqila alaykoum. Inch'Allah, mon plaisir et mon bonheur quitte djerbou les recettes. Ou te poste wamli. Vraiment, c'est la grande joie.
ارواحي غنيه مرحبا بك. ما كاش الكوفر في اليوم، هيا نص ساعه تكوني عندي. هيا تشربي قهوه، تشربي لاتاي، تتعشاي. avec un grand plaisir madame Bia. والله un très grand plaisir. voilà mes amis ma famille, يعطيكم الصحه كي قعدتوا معايا، ويعطيكم الصحة pour vos messages اللي قريتهم واللي مازال ما قريتهمش نقراهم من بعد ان شاء الله. et j'essaie de répondre à vos questions اللي طلعوا لي كاملين نقراهم. et je réponds. et puis voilà. donc ça reste à confirmer. Ça reste à confirmer le live de demain. Inch'Allah. Inch'Allah, normalement, c'est, s'il n'y aura pas d'imprévu, normalement, demain, Inch'Allah, le simit, la brioche simit. Voilà. Ou peut-être, on zidmara un gâteau. Avec le gâteau, ou là, ça sera pour la prochaine fois. On verra bien. On verra bien. Comme je vous ai dit, Inch'Allah, nhar al-jum'a. Il faut soyez au rendez-vous s'il vous plaît pour l'ihab yapraksar masi ta le ورق تاع العنب. Ça sera pour vendredi inchallah. Donc voilà, alors vendredi samedi des lives super intéressants. Au revoir papa, على خير. على خير papa, تهلا في روحك. سلام يمنا. Voilà, yatikum saha. De rester avec moi, de voilà, Allah yisallim kom kamlin, merci beaucoup, merci, merci beaucoup. Et puis, je vous dis à demain, inshallah, bihawlillah. Ça reste à confirmer, je vais vous confirmer. Et on kolkom, salam alaikum, fi amanillah, ma'a salama.